قالك جارا بلكي تشتين هري بالكيش أوم كو قالك دايكني أم بيجن شي صالينا شي سوبين صالينا وقتي كو أم دبينان دفتر وقلم وان دستي وان ديه وسبها بري خددن جيه پرورده كرني رقمي أم بيجن تمنكي أو قاسي مزن بويه وحسكرنا وي اللي همبر في پرورده كرني راستي جي أم جي قالك هيفي بمرچد في كو أم دبينان دايكني أو قاسي أم بيجن لغوري تندرستيا وان نباشن لغوري اوقاسه ايش وزحمتي دجيانا خديتنا لجاردن اصرار كرنا وان شبو جيانك ازاد جاردن اصرار كرنا وان شبو اراديا ازاد اف يك يعني تيل بيش ميثاق كونغرستار او عمل كونغرستار الاساسي ايش هو؟ يشتغل لبناء مجتمع اخلاقي سياسي وبناء مجتمع الامه الديمقراطيه. زیاتر لە 5,000 ساڵە لەناو کۆمەڵگادا بەردەوام وەکو ڕەگەزی دووهەم بینراوە و سەر جەمافەکانی لێزەوت کراوە و ژێردەست و کۆیلێ هێڵدراوەتەوە و تەنانەت بە درێژایی مێژوش هەوڵ بۆ سڕینەوەی سەرجەم شوێندەست و هۆنەرەکانی کراوە و بەم شێوازەش مێژوو لەژێر کاریگەری بیری ڕەگەزی بەرامبەرەکەیدا چەواشە کراوە و نووسراوەتەوە. ڕەگەزی مێینە یان ژن ئەو توێژەی کۆمەڵگایە کە بەردەوام لەژێر سێبەری دەسەڵاتی پیاودا ماوەتەوە و کۆی لە ئاسا مامەڵی لەگەڵ کراوە و لەلایەن زەهنیەتی پیاو سالاریدا لەمپەری لەبەردەم دروست کراوە. ئەگەرچی ژن لە دژی ئەمەش بەردەوام لە پێناو بەدیهێنانی ماف و ئازادیەکانی خۆی تێکۆشانی کردووە و کۆڵی نەداوە، بەڵام لە بەرامبەردا بەهۆی ئەوەی عەقڵێتی پیاو سالاری گشتگیرانە تەشەنەی کردووەتە ناو دەسەڵات و کۆمەڵگاوە، هەوڵ و تێکۆشانی ژنان لە مێژوودا بێبەرهەم و لاواز ماوەتەوە. بە خوێندنەوەیکی سەردەمیانە بۆ ڕۆڵ و پێگەکانی ژن لەناو کۆمەڵگادا و خۆسپاردنە ئایدۆلۆژیای ئازادی ژنی جیهانبینی ڕێبەر عەبدوڵڵا ئۆجەلان لە ڕۆژاوای کوردستان بە دەستپێکردنی شۆڕەشەوە ژن لە ڕێیزەکانی پێشووی شۆڕەشدا جێگای گرت و لە هەموو بوارەکاندا دەرگای لە بەردەمدا کرایەوە کە ڕۆڵی خۆی بنوێنێت و پێشنگایەتی شۆڕەش بکات. داڕەشتنی بناغەکانی ئایدۆلۆژیای ئازادی ژن و کۆمەڵگایەکی دیموکرات کە تێیدا ژن وەکو توێژ و ئەکتەرێکی سەرەکە سیر بکرێت لە ڕۆژاوای کوردستان مێژوەکەی بۆ ساڵی 2011 کە شۆڕەش سەری هەڵدا ناگەڕێتەوە، بەڵکو ئەم هێڵە فکریە بۆ ساڵەکانی 1980 بەدواوە دەگەڕێتەوە کە تەفگەری ئازادی کوردستان پەکەکە هاتە خۆرهەڵاتی ناوەڕاست و لە ئەکەدەمیەکان لە لۆبنان و سووریا بەدەیان هەزار کەس لەلایەن ڕێبەر عەبدوڵڵا ئۆجەلانەوە پەروەردە کران و لە خولەکانی ئایدۆلۆژیدا تێپەڕ بوون و ئاشنای ڕامانی ئازادی ژن و کۆمەڵگا کران. وەک حرەکەتا ژن لە ڕۆژاوای کوردستانê bi taybet û giştî Sûriye em karin bibêjin ji destpêka tevgera rizgariya Kurdistanê got dest bi rêxistina xwe kir heman li demê got rojava de dest pê kirî xebatê jin jî wekî rêxistinê jin di rojavayê Kurdistanê de wê jî bi rengê taybet xebatê xweserê jin dest pê kirî ji bona wê em karin bibêjin ji dîroka wê hema ji destpêka avakirina tevgera rizgariya Kurdistanê li vê derê jinê jî dest bi xebatê xwe kir. Di sala heştî û yek heştî û du da yani ek kanim bêjim jina Kurd ew jina Ereb jî bi giştî jin miribû.
يعني بهاتنا تفجر رزقارية كردستان العفرينة جن جبوري درخست برفضم وارز سرچی و سندانا گیره دایدم بگرو سلاح خواه بسر شرف خواه یا بیروباتیه سوز ددم ساڵی 1980 تا 1999 بۆ ماوەی 19 ساڵ پۆل ژنانی ڕۆژئاوای کوردستان دەچوونە ئەکادەمیەکانی عەبدوڵڵا ئۆجەلان لە لوبنان و دیمەشق و پەروەردەی ئایدۆلۆژیایان دەبینی و ئاشنای ئایدۆلۆژیای ئازادی ژن دەکران. بەو شێوازەش بە گەڕانەوەی ئەو ژنانە بۆ ناو کۆمەڵگا بیری ئازادی ژنیان بۆ ڕۆژئاوای کوردستان گواستەوە و تێکۆشانی کارایی ژنان لە پێناو کۆمەڵگایەکی ئازاد و دیموکرات لە سووریا و ڕۆژئاوای وڵات دەستی پێکرد. لور نودو یکادا چون لبنانه لو داره جاره یکمین مربر آپور دید راستی پرشوخ بین یعنی ربر آپو یعنی وک طاوکه هات نامه وکش طاوا روکه مجاری که مدید هات و سلاف دامه و جویج مرا چکر راستی آخافتنین وی دمه ما پرجی فهم ندکردن و دیگه دا یعنی پرج تج ما گوتن جمارا گوتن جوین خوسر جمارا چکر وقت جن یعنی دخواست ربر آپود وی دمه دا دخواست ام جن خودی هیز بن خودی رول بن ام خبری خستن بکن ام دناف جواکی دا بن ام یعنی خودی جرا در کون ام گرک خو آزاد بکن و دمه او تشت مجه ریبر آپو فهم کر راستی پر تأثیر او دیتنا ریبر آپو پر تأثیر کسایتا مکر و مسوز دا ریبر آپو و از حیا مرنه حیا نفس داوی از نام ملت خدا بم از کار بکم جبو ملت خوا و جارده یعنی ما هات مدنام ملت دا کار کرد ئەو ژنانەی کە لە ئاکادەمیەکانی ڕێبەر ئۆجەلان لە لۆبنان و دیمشقەوە دەگەڕانەوە ڕۆژئاوای کوردستان و لە ناو کۆمەڵگادا دەستیان بە کار و خەبا دەکرد لە هەنبەریاندا کۆسپ و تەگەرەی جۆراوجۆر دروست دەکران و بۆ بۆنەشەوە کاری بەڕێخستنکردن بۆ ژنان لە ناو کۆمەڵگادا یەک لە کارە هەرە دژوارەکانی کاتی خۆی بوو. ناو دایکێ مەی گوئانها ئەمرێوان هەفتێ ساڵە ئەمرێوان 6 ساڵە وان دایکە کاری بوو جێ خۆ ناو خەباتێ ژنێ بگرێ ji bo navê bi vî rengî wekî mal bi mal ziyaretkirin wekî mal bi mal rêxistin û tanzîmkirina jina û keça derbazkirina her malî çê dibû belkî wekî inhan bibêjin cî û yan jî ciyên fermî û hebin tune bûn ji xwar wê demê jî rengê eşkere xebatekî jin nedihat kirin her xebatê got hebû bi dizî bû zor û zehmetî pir hebû. Yani di sala heştî û dîdiya da me dest pê kir di nav millet da pir me bi sirrî kar dikir ji ber ku wê demê dewlet hebû yani astengî hem ji aliyê dewletê da hem ji aliyê malbetê da hem ji aliyê civakê da ji her alîkî da me bi sirriyet kar dikir و ما gelek astangî didîtin. Me wek cebhawî bi navê cebhawî wê demê me nav millet da kar dikir li Efrînê me kar dikir rastî yani kar pir bi zehmetî me kar dikir yani heya me civînek çê bikira pir zehmetî me dikişandin ji ber ku yani hem ji aliyê civakê da te xwe diparast hem ji aliyê dewletê da te xwe diparast heta te civînek çê kira û em li hev dir û niştana بوی رنگی مدناو ملت کار دکر حتی هاتنا آوا کرنا کنگراسات ساڵی 2004 دوا بە دوای کۆمەڵکوژی قامشلو
و ڕاپەڕینی گەل ژنانی کورد بە شێوەیەکی ڕاستەخۆ لە مەیدانەکاندا جێگەیان گرت و سەرکێشی ڕاپەڕین و سەرهەڵدانەکانیان گرتە ئەستۆ. ام کارن ببیجن سرهلدانا قامشلو ده 2004 ده حطانی دسپیکا شورشا ده 2011 ده خبات جنا گو ددام شاندن او خبات هریل پیش یعنی ام کارن ببیجن ج دسپیکا وی دمه دسپیکا و کرنا کنگره ستار یا یکیتیا ستار گو ناوی خواه دمه بناوی یکیتیا ستار بو سرکشی وی دمیجی شورشی را دکر جبرگو سرکشی جوی خبات جواکی و ریخستنی ناف جنا دهات مشاندن زورداریا رژیما بس هین بهتر سرزیده بو یعنی تجاری بلکی اشکارت دمشاد و چالاکیات جن ندگرتن لی جبرگو او چالاکی سر پشتی جنا دهاتن مشاندن و بوی زوره و بوی زحمتی و بوی هجمارا کمی گو ام دردکتن جی ایجار دولت بری خدا جنا دی جن جی چالاکیات دگرتن دمالات دگرتن دناو جوینا دخواسته ریش بکه لی ویرنگی هر جنا ام کارن ببیجن روژه کیجی سری ندانی خبات خواه هر پیش خست لە ساڵی 1980 تا ساڵی 2005 خەباتی تایبەت بە ژنان لەناو کۆمەلگادا لە شوێنگەلێک بە ناوی ماڵی ژن بە شێوەی شاراوە و نهێنی بەڕێوە دەبران کە بەم شێوازەش نەی دەتوانی وەڵامدەری پێویستیەکانی ئەو کاتی کۆمەلگا بێت هەر بۆیە ژنان لە ڕۆژئاوای کوردستان بڕیاریان گرت کە خەباتی خۆیان لە شێوەی ڕێخستنێکدا ڕێک بخەن و بەو پێش یەکەمین کۆنگرەی یەکەتی ستار ساڵی 2005 لە چیاکانی کوردستان بەسترا و یەکێتی ستار دامەزراندنی خۆی بە فەرمی ڕاگەیان. 2005 کنگره خواه کمیل دارخست 2007 جبرگو سیستما کنگره ستار هر 2 ساله کنگره خواه گره کل دارخست بانا ام بیجن هجماری یکمین دور 65 جنا تولی بو یه دوامین هم کارن ببیجن لباجار قامشلو هات لدارخستن لگنده کی گنده بلکی گنده شورشگر راجتی ناس کرن گنده عنز لوی داره هجمارکی گو مکاری بوج تواهی ساحه سوری روجاوای کردستانی و تواهی باجار سوری ام جنا کن بکن ما 75 جن کاری بون تولی وی کنگره ببن جهمی باجارا جهمی بیجن قومیته خواکی اکتیاستار هم قومیته صلحی هم جی دایکی آشتی هبون هم خبات پرورده خبات جوانا به وی رنگی مجن کم کردن 75 جن مکاری بو ملجیکی کم بکن به زحمتی کی پر مزن حتانی توان جنا بینه الجیکی مالکی لگونده کی کم بکن لگور زحمتی و زخطا دولت ددام شاندن لسر جنا دور دم دروجا کنگره خود دوام کرد همه بنرخاندن و نقاش سر خبات ما متشوا خبات خو بنرخینن همجی پرزگریکی گمبار در کتنه ام چخای سکاری بون جبو پرزگریکی جناب بن برسف ام چخای سکاری من برنامه که هین مستر جبو گو اموان پرزگریکا در باس بکن خباته کی یان جی نقاشه کی برفره دو کنگره ده هات مشاندن
برای ناسکرین چیکی برای مجاهده چیکی برای گیراده هوان آفا والله تکتنا وکا لنبرین مجلسی لفیدن هيا تشتكينا به ام جبنا هوان ام سركت او حاضری وان کنگرا دلگی گوتابلی ببن گلکی زحمتی ده دیتن تجیکی وکی کنگرا جیر ببینوت رسمی کنگره خالدار بخ و راگهاندن کارب بشوپینه او تنبو هر تشت بدزی بو هر تشت زحمتی بو حتانی گوتوان دلگا بین جی کنگره تکارب روژک و دو خبات خوی سالان شیروه بکه لیکولین بکه یان جی بنرخینه جبونا گوت برنامه خوی دما پیش داینه پر زحمتی هبون هم جی امکارن ببیجن گلک جارا او جن راستی استانگیا جی دهاتن حتی گو کاربن تولیوان کنگرا ببن گلک جن دخواستن دناف خبات دمینن بروجات ناف خباتي دمان روجن گلکی زحمت جی ایش و زورداری دکشاندن هم د آلیه جواکی ده هم د آلیه مالباتی ده هم د آلیه سیستما بحث ده لی روجا کنگره هنگ جن نکاری بون تبلی وی خباتی ببن حاضری خود کنگره ده بدن مشاندن یعنی امکارن بیجن اندامین وندایی هبون دوان کنگراده بروجانه کار دکرن لی جبر مالبات نتیشت بود تبلی ببین نکاری بون تبلی ببین امکارن ببیجن یک جوان هوال گوله سلمو او قصال دناف خبات ریخستنا جن جی خود گرت لی کنگرا و کنفرانس ده نکاری بود جی خود بگیره جبر آستانگی مالبات گوچید کرد لی جوریشی جا اوها دیسا تکرار بشن لی دبی او یری آشکره ببین او هزن تاریخ کنگرەی دوی یەکێتی ستار ساڵی 2007 لە گوندی عەنەسی هەرێمی جەزیرە و کنگرەی سێ ساڵی 2009 لە گوندی کەفر سەغیری حەلەب و کنگرەی چوار کۆتایی ساڵی 2010 لە عەفرین سازدرا. Projeya pervera xweseriya demokratîk û rêberiya me pêş xistiye hem êzên hegemonîkên kapitalîst û hem jî rejimên رخصنا جنی وی دمه بناوی یکتیا ستار دهات ناس کرن ناوی خواه یکتیا ستار بو ما کنگری خواه دوامین و مالی چکر اف مال جی گنده عنزه چما ما اف گند هلبجارت جی ام کارن ببیجن جبر گنده کی توایی خواه مالبات ولات پاریزانه اف مال جی مالباتا ولات پاریزا مالباتا شهیدایه جبر ضغط دولت پرهابون ما نکاری بو من حر داری چه بکن یعنی دروشنی زور و زحمت ما کنگره خواه دارخست جیکی گو ام کاربن خالی بگرن زیده ملت جی نکاری بو خابد دبر وی باری هم جی جیکی گو ام کاربن دلگی کنگره بپاریزن کنگره خواه به رنگه کی اولاد درباس بکن اف گند محل بجارت راستی جی هم گند و هم مالبات جی گلک دستک دان ما آلی کاری دان ما مالا فارسی عنز باوی نوشین کنگره خواه ما دروجا دریش کر هفته و 5 جن تبلیغی کنگره بون شخوا دلگی می کنگره ام کارم ببیجن جه همه باجاره هاتن تبلیغ بون جبو آنینا دلگاجی پر زحمتی دهات دیتن جبر حطات دلگان جه باجار شام و حلب جی بین حطات جزیره جی دگلک جارا د سر ضغط دولتی چه دو گلک جارا کس اور تاریفت گراندن
اجبر ویجی ما سریعته کی پر يعني سريتك تام مدى شغلاندن جبوجو جي كونغريني ديار كرن كس جي كونغري ناسنك ام كاربن برنجكي ساغلم اندام مدلجي كونغري حمد توبي فيربكن روجكي ساغما او توب كرن راستي جي كسي جو مربون الي كارجي ما حتى انينا انداما دیساجی کسی دناف خبات مده بون جبوناوی ما برنگکی هم اوله هم جی سریت و جدسپیکا کنگره حضری کنگره حتی داویاوی مکاریبو ام بپارزن و دلگی خواه بساغلمی بینن و هم جی بساغلمی بگهینن جیوان بویرنگی خبات ما دروجا ده هاوینا 10,007 ده ما کنگره خواه لوی مالی بکار آنی و خبات وی دوام کرد. کارم بیشتر داویا 2010 دسپیکا 2011 مکاریبم کنگره خوی چهارمین لدار بخن او کنگره ململی عفرینه چیکر کنگره کی راستی جی هم رنگی وی جدا بو رحی وی جدا بو گو مکاریبو الباجار عفرینه کنگره خالدار بخن هم مکاریبم هجماره کی زیده حتی 150 جنا تبلی بکن بحمه ريخستني خواه وكي اجن دوی کنگره ده هم دسپیکا شورشی بو گومکاری بو ام قومیتی خواه ایدی پاراستنه بدن آوا کرن ایدی ام کاربن در دورا کنگره خواه ام بپارزن سیستما دولت دخته وی هبوله مکاری بو ام هنه کی ری ندن گو زحمتیاش کنگره مرچه بکه هجماره کی به 150 جنا راستی جی جاره کمین بو د سیستما کنگره سر ده ام کاربن هجماره کی زیده ولو تبلی بکن اراده جنا کرد آزاد اثبات بکه و جهر کسی کیرا جهاز المبنى تبيرا جرجمان تركان رات وجهاز هرمي رات جحمو هازن دابير كرم جوانا حميرا إصفاد بكي كل هن وجنجي وكهازا كي بيشن يه تنكرا أزادية كردستانية بشتاركونا ساكنة جانسيز نغرفة بارتيا كاركرة كردستان بحزارا جنان بشتاري شورشي بون حمود تأثيرا ساكنة جانسيز
li vê derên ha mala jinî destpêkê di şoreşa Rojavayê Kurdistanê got wekî rêxistina jin kongrestar mekarî bû em vebikin. Di vê malê de ji xwe destpêka şoreşê bû zor û zehmetî pir hebûn. Di van zor û zehmetiya de pirsgirêkê jina jî pir zêde bûn. Ji bo em karibin li ser wan pirsgirêka bisekinin, em karibin çareseriyê jêrdayinin yan jî ji êşê jinan re ji derdê wan re çareseriyê deynin me ev mal vekir. Ji xwe di vê malê de taxekî hemî gelê me welatparêzin. Di vê taxê de got em karibin him xwe jî biparêzin wekî navenda jin û karibin jina jî tê de biparêzin. Me ev mal di heştê Adarê 2011 de vekir. Di vê malê de me gelek pirsgirêkê jina jî girtin. Yani ji ber cara yekemîn malekî xwedî derketina jina dihat vekirin. Jinên civakê karî bûn êdî werin derbasî vê malê bibin ji rêxistinê jina re êşê xwe bibêjin. Me wekî pirsgirêkê jina digirtin hem jî ji bo em karibin di nav rêxistina jin de jinê civakê bigînin asta zanebûnê û zanist bikin. Di vê odê de bi taybet me gelek perwerde dane, gelek cibîn û semîner hatine çêkirin. Ji bo navê hetanî demekê baş me di vê malê de xebatê xwedî da meşandin. Piştî wê jî êdî derfet baş bûn şoreş mezin bû me ciyê wê guhart hîn bêtir mezin cikî mestir me jêrdî. بە دەستپێکردنی شۆڕەش لە ڕۆژئاوای کوردستان و بەرینتربوونی گۆڕەپانی خەبات زەمینەیەکی وەها هاتە ئاراوە کە یەکێتی ستار و تەنها سنووردارمانی بە ژنانی کوردەوە فێرکەر نەبێت. هەر بۆیە ژنان لە کنگرەی پێنجەمی خۆیاندا کە لە شاری ڕەمێڵانی هەرێمی جزیرە ساڵی 2012 بەستیان یەکێتی ستار گۆڕدرا بۆ کنگرەی ستار و کار و خەبات و میکانیزمی ڕێخستنیەکەی گۆڕانکاری تێدا کرا. لم تكن جوامع كافية حيث تطلب التعمق الأيديولوجي حيث أن مكان المرأة في حركة الثقافة والفن ثم تنظيمها ولكن بالمستوى الذي كانت فيه لم تكفي لذلك فطلب تنظيم ئەمێ دەرباسی کۆنگری خۆی پێنجەمین ببن 2012 دڤرد سیستەما me hinekî berfireh bû xebata xwe em berfireh dikin hemî rengê قومیتا ئێگو کاربژن خۆ ناو دەرێخستن بکە مەدای ئاواکردن. ji bo navê di heziriya Kongrê pêncemîn de rastî jî me wek nav jî yekîtiya star hem yekîtî wekî komekî tenê tê naskirin yan jî yekîtî wekî grupekî rêxistinê ê jina biçûk tê naskirin. Li gor got xebatê me bi giştî Rojavayê Kurdistanê berfireh bû li hemî saha Sûriyê, li hemî bajara, li hemî gunenda jin hatine birêxistin kirin. Li gor wê xebatê û wê demê destpêkirina şoreşê jî eveya wekî navê yekîtiya star biçûk hat dîtin ji bo xebatê me jin di Rojavayê Kurdistanê de ji ber wê jî nîqaşekî guhat kirin hem di Kongrê pênca de 2012 li milê Rimêlan meldar xist. Ew kongreya karin bêjin birengekî fermî li cîkî resmî ew kongre meldar xist bi hejmarekî 300 delege heta tevî 500 da tevî mêvana 500 kes tevlî wî kongrê bûn. Di wê kongrê de me navê yekîtiya star guhert. Ji ber navê yekîtiya star me got li rêxistinekî biçûk tê kirin. Lê hetanî wê demê kongrê me pênca me karî bû em hem jinên Ereb hem jinên Sûriyan tevlî xebatê xwe bikin. Ji ber di nav civaka me Rojavayê Kurdistanê de em karin bêjin Sûriyê bi giştî rêxistinekî bibe pişt ji bona jina tune bû. Rêxistinekî got xebatê bike ji bona tenzîma jina
جبونا جو سیستم کی جنا بده آوا کرن تنبو وکی سیوان بو کنگراستار دناف همی پیکاتی جواکی جی خود گرت هم جی رخصتناوان ددا آوا کرن جبونا وی ما حوجه دید ام ده کنگری خوی پنجا ده ام ناف بگهرن ام بناوی کنگراستار لیبکن جبر کنگره کاره گلک تنظیمات جنا تبلی خواه بکن هگر یه پارتیا به هگر یه منظمات جواکا سویل به هگر جی هم پیکاته عربیان جی پیکاته خریستیان تبلی خواه بکن انجح کار به ناوی خواه بگهرش بو کار به بسیوانش بو خبات حمی جنا و بفیرن که ام کار بین همه پیکاتین دهندره جواک آمده خود ناوی رخصنجی بگرن گو هر بشک بناوی خواه پارتین سیاسی بناوی خواه کار بین جی خواه تید بگرن خبات سازین جواکا سویل تنظیمات جنا کار بین بناوی خواه دناوی خبات جنا جی خواه بگرن سروی اساسی مناف جی دا گوهرتن هنکی سیستما خواهی هندرین جی برفره بو اجي كونغريا يكمين هذا مزاندنه كونغريا اباكرنا مجلس باكور رجلات سوريا شن تبايجن ازادي خاص تبايجن تركوشه تبايجن كو ايرو تشبرن شرط لهمبري تشمل المروباتية لهمبري تشمل الجناح تكوشين ديكن لوا حمية لحمو جنان جنان سوري جنان رجلات عنابين وجنان جهاني عم بيجن بيروز بن جن مروف كار بيجن براستي اگر هزا خبكن يك كارن شورش المزن داخلين وإيرو تجربة عملية عليها بأوائل باش هات إثبات كرن. کنگرهستان لە پاش کنگرەی شەشەم لە ساڵی 2016 و کنگرەی حوتەم لە ساڵی 2018 ئیدی توانی لە ئاستی گشتی ڕۆژئاوای کوردستان و باکوور و ڕۆژهەڵاتی سووریا خۆی بەڕێخەسم بکات و ببێتە چەترێک کە سەرجەم ژنان لە ژێریدا کۆ ببنەوە. يعني د 2016 دا او گوهرتنا گوهاتا چیکرن دنابرا سیستما یکیتی حتی کنگره از بجم يعني بشكل كي شكلات 2016 دا او كارو خبات دست بكر بكونغري ششمين دا لي بكونغري حفتمين هين زيادتر قريبو وي كتيا دنابرا جنان دا لروجاوای کردستان بده آوا کرن دالی سیستم دا دالی رخصتنی دا و دالی هلوست دا یگونه هلوست شخوام سكنا جن لروجاوای کردستانی توهی با کروجلات سوری و هم مورال دا هم هیز دا هم جبوی آوا کرن وی سیستمی دکاری بو مورال و هیز بده توهی جنين جهاني يعني جناغو بيرول جناغو بهي جناغو سبع حياة ايفاريغو بس بكاري ماليدا مجيل دبي وجنا هيدي مجمال درخست مجمال درخست معاني دناف ملدا كاربكي يعني راستي بلكي مجمالي ما دست بيكي پرندك بون لهيدي بوي تفقرا ما بوي كارو خباتي ما دناف وي جواكي دا مجل ما هي جن جمالي ام درخن راسي او جي تاكوشيني كي پر مزن بي يعني دميت جني كي جمالي در دخي پر زحمته حتى وي جنا بريار بده
گو درکوه دناو وی جوا که دا کار بکه خودی اراده به خودی هیز به یعنی پر زحمت بو دمام جن در خستیه پشتی یعنی در کتنا وی جنه جماله و در کتنا وی ناف کارو خباته دا یعنی وی جنا پی حسی یعنی کولابی در ماله دا کولابی یعنی پشتی در کتنا ویج ماله پید حسی گو یعنی ویج یعنی که کولتی جیان دکر یعنی هر وها ویجنا خودی رول دبیج خودی هیز دبی خاناستی که یعنی خاناستی که سروک چم که مرا دگو پیوسته اون خاناس بکن دمه جن جمال در دکوه آزاد بی دمه جن آزاد بی ذات جواک آزاد بی یعنی وی تکوشینا ما دست بی که گو وک کنگراستار مدناو وک یکی تا سال مدناو ملت دا کار کریه یعنی مهشت ایرو به هزار جن خودی رول بن خودی اراده بن آزاد ببن طبعا قبل كل شيء بداية شخص الرفيقات الشهيدات الثوريات الثلاثة نستذكر كل النساء من بداية العصور التاريخية يلي كرسوا شخصيتهم كرسوا حياتهم للنفس الأخير من أجل كل هالنساء الكرديات الأمميات الشرق الأوسطيات ومن إنه نحن اليوم كنساء الشرق الأوسط كرديات عرب سوريان عاشور أرمن من كل المكونات كنساء العالميات يلي الشهيدة وصلت تقريبا لحقوقها ولكن ما زال الصعوبات أمامنا وخاصة لدى المرأة ذاتها فنجد عند المرأة ما زالت مقيدة ضمن العادات والتقاليد البالية الموجودة ولم تستطع الخروج منها ولكن ضمن تنظيماتنا من خلال تنظيمات النسوية ومن خلال قوانين الإدارة الذاتية نجد اليوم المرأة بالمقدمة وبالطليعة أمام فكربن تكاس إنكار بدرس خوابه بجنامن تكاس إنكار به جيان ما ورخصنا ما جفرابك جبان ما يكى أم دبن أباكرنا كوهيرو أم بن وكي شانسك لبيش مدى كتيب أباكرنا خاسر أو بدناوا نتوا ديمقراطيك دا وأم بكاربن بقاندور خوا در باسی نوا سوریه کی دموکراتیک جیبکن همو مکونه من هیرو البرهنه همو انسانی کو ایرو دوی ولاتی دا و ام به هر رجیان دکن ام آنها دوی جواتی در گل هبرن